امام بارگاہ جو ٹر آیا، سئیݨ اپݨی عبادت شمار فرماوے۔ ݙو دے ݙو جملے فضائل دے پڑھداں۔ سجاڳ سوچیں کوں چین ملدے۔ حلالیاں تے موالیاں دا مجمع۔ سجاڳ سوچیں کوں چین ملدے، عقل کوں قاب قوسین ملدے۔ وت پیا آہداں مجاہد بھئی، سجاڳ سوچیں کوں چین ملدے، سجاڳ سوچیں کوں چین ملدے، عقل کوں قاب قوسین ملدے۔ وے تیکوں نماز اچ خدا نہیں لبھدا، میکوں نماز اچ حسین ملدے۔ ایں نا اچے آواز نال، حیدری۔ امام حسن مجتبیٰ دا بچپن ہے۔ میرے مولا مدینے دی ڳلی اچ ٹردے آندن، یا ݙٹھے نے کجھ ٻچے ہن جیڑھے کھیݙدے کھڑن۔ ایویں ڈاکٹر صاحب، امام حسن دے اڳوں ہک ٻچہ ٹردا آندے، یا علی دا بہادر پتر، امیر پتر جݙاں ایں ٻچے دے قریب آئے، ایں ٻچے کوں پکڑ کے ہک سائیڈ تے کھڑے نے، آہدن، او غلام زادہ، میݙے اڳے نہ ٹر۔ مجاہد بھائی، مجاہد بھائی پریشان تھیندے، میں نعرہ مرا چھوڑاں۔ غلام زادہ، میݙے اڳے نہ ٹر۔ اے غصے دے عالم وچ اتھاں آئے جتھاں ایندا بابا کرسی تے ٻیٹھا، تخت و تاج تے ٻیٹھا، خلافت تے ٻیٹھا، اقتدار تے ٻیٹھا۔ اے پیو دے کولوں آئے، روندا ہویا اے۔ ایندے پیو ایندے کولوں پچھے، میݙا پتر روندا کیوں ہے؟ اساں تاں بادشاہ ہیں۔ ڈاکٹر صاحب، اگر ایں جملے دی قیمت نہ ملی، میں ݙکھ گھن کے ویساں۔ اے آہدے، اساں تاں بادشاہ ہیں، بادشاہ دا پتر ہو کے روندا ہویا کیوں ہے؟ آہدے، بابا، میں کیوں نہ روواں؟ اڄ اس میکوں آکھیے، جنہاں دے گھر اچ فاقے ہوندن، جنہاں دے گھر اچ غربت ہوندی ہے، علی دے پتر میکوں آکھیے غلام زادہ۔ جݙاں اس آکھیے نا، علی دے پتر میکوں آکھیے غلام زادہ، ایں توں کرسی چھٹ ڳئی ہے، منبر چھٹ ڳئے، منبر دے ہیٹھ ہے، پتر دے پاسے آ کے آہدے، سچ کھڑا آہدیں؟ آکھیا ہس۔ آہدے، سچ کھڑا آہدیں؟ حسن آکھیا ہے کہ میں تیکوں آکھیا ہس غلام زادہ؟ آہدے، ہاں بابا، اس میکوں آکھیے غلام زادہ۔ بابا، میں بادشاہ دا پتر ہاں، او علی دا پتر ہے، انہاں دے گھر فاقے ہوندے نے۔ بابا، ساݙے کولوں بادشاہ تے ساݙے کولوں سلطنت تے ساݙے کولوں حکومت ہے۔ بابا، اس میکوں آکھیے غلام زادہ۔ اے ݙیکھ کے خلیفہ ثانی آہدے، تیکوں آکھیا ہس غلام زادہ؟ آہدے، بابا، میں کھڑا آہداں، میکوں آکھیس غلام زادہ۔ ایویں کاغذ قلم ݙے کے آہدے، ونڄ اوندے کولوں لکھوا آ، اوندے کولوں لکھوا آ۔ میں آہداں، نبیاں دا سلطان، تیݙی اپݨی قسمت، توں منگدا رہ ڳئیں، او ݙیندے نہ ہن۔ توں آہدا رہ ڳئیں، کاغذ ݙیو، قلم ݙیو، دوات ݙیو، میں تہاکوں لکھ ݙینا، میݙے بعد گمراہ نہ تھیسو۔ تیݙے نواسے اے جیݙی حکومت کیتی، اڄ آپ پئے آہدن، ونڄ لکھوا آ۔ 1400 سال پہلے، 1400 سال پہلے خلیفہ سک رکھدا رہ ڳئے، خواہش رکھدا رہ ڳئے۔ 1400 سال پہلے صحابی سکدے رہ ڳئے جو نواسۂ رسول ساکوں غلام زادہ لکھ چھوڑے جو ساکوں جنت مل پوسی۔ مسلمان، توں ہی حیا کر، ملاں کنے ودا پچھدیں، نواسے دی شان ڈھیر ہے یا صحابی دی؟ توں وی کم از کم صحابہ دا کردار تاں پڑھ۔ صحابی سکدے ٹر ڳئے جو حسن لکھ ݙیوے میں اوندا غلام ہاں۔ توں 1400 سال دے بعد ملاں کنے کھڑا پچھدیں، نواسے دا شان ڈھیر ہے یا صحابہ دا شان ڈھیر ہے؟ مسجد نبوی، مسجد نبوی دا منبر، نبیاں دے سلطان منبر تے ٻیٹھن، نبیاں دے سلطان خطبہ ٻیٹھے ݙیندن، نبیاں دے سلطان جمعے دا خطبہ ٻیٹھے ݙیندن۔ جمعے دے خطبے دے دوران نبیاں دے سلطان توحید بیان ٻیٹھے کریندن۔ یا مسجد نبوی دے دروازے دے اندر امام حسین بادشاہ انٹر تھین، امام حسین داخل تھین، امام حسین ٹردے آندے ہن یا امام حسین جھڑݨ لڳن، نبی توں منبر چھٹ ڳئے، نبی توں خطبہ چھٹ ڳئے، صحابہ کوں چیریندے ہوئے نبی اتھاں ہن جتھاں امام حسن پئے جھڑدے ہن۔ چا کے حسین کوں چاتا، ہاں نال لایا، ہاں نال لا کے آ کے اتھ منبر تے ٻیٹھے، اپݨے نال حسین کوں ٻلہایا، حسین کوں ٻلہایا تے نبی توں خطبہ چھٹ ڳئے، جیڑھی توحید بیان ٻیٹھے کریندن او وی چھٹ ڳئی، جمعے دا خطبہ چھٹ ڳئے۔ ہݨ نبی سارے صحابہ دے پاسے ݙیکھ کے ٻیٹھے آہدن، ھذا حسین۔ لوگو، اے حسین ہے، فاعرفوہ، ایکوں پہچانو۔ ابوہ فی الجنۃ، ایندا بابا جنتی، اخوہ فی الجنۃ، ایندی بھیݨ جنتی، اختہ فی الجنۃ، ایندی بھیݨ جنتی، اخوہ فی الجنۃ، ایندا بھرا جنتی، حبہ فی الجنۃ، جیڑھا ایندے نال محبت کرے او بھی جنتی۔ فقط اے تک نہیں، نبیاں دے سلطان ٻیٹھے فرمیندن، جیڑھا ایندے نال محبت رکھے، اس محبت رکھݨ والے دے نال، اس محبت رکھݨ والے دے نال محبت رکھݨ والا بھی جنتی۔ اچھا، وت ݙسائی ونڄاں، ایہا مسجد نبوی ہے، نبیاں دے سلطان نماز کھڑے پڑھیندن۔ نبیاں دے سلطان نے تکبیرۃ الاحرام بلند کیتی ہے، ݙوہیں شہزادے دروازے تے ہن، حسن بھی دروازے تے، حسین بھی دروازے تے، حسن بھی دروازے تے، حسین ہی مسجد نبوی دے دروازے تے، مجاہد حسین، حسن بھی دروازے تے، حسین بھی مسجد نبوی دے دروازے دے اتے۔ نبیاں دے سلطان نماز کھڑے پڑھویندن، پچھوں صحابہ دی صف لڳی ہوئی ہے، نبی اڳوں، پچھوں صحابہ دی صف لڳی ہوئی ہے، حسن تے حسین دروازے تے۔ نبی تکبیرۃ الاحرام آکھے، نبی قیام اچ، حسن بھی دروازے تے، حسین بھی دروازے تے۔ نبی رکوع اچ آئے، حسین بھی دروازے تے، حسن بھی دروازے تے۔ نبی دا سر سجدے اچ آئے، حسین دا پہلا قدم مسجد اچ آئے۔ کہیں صحابی دی کنڈ تے پیر رکھیسی، کہیں صحابی دی پشت تے پیر رکھدا ہوا حسین، پشت تے صحابہ تے چلدا ہویا، پشت تے صحابہ تے چلدا ہویا حسین آ تھئے نانے دی کنڈ تے سوار۔ نبی ہک دفعہ آکھے سبحان ربی الاعلیٰ و بحمدہ، بستی گھمݨ دے شریف عزادارو، تہاکوں ݙسائی ونڄاں، ایہو نبی ہا۔ ہک ہک رات اچ کئی کئی ہزار رکعت نماز نوافل پڑھدا ہا، اللہ دا پیغام آندا ہا، اے میݙا حبیب، میݙی عبادت گھٹ کر، تھوڑی کر، کم کر، تھوڑی کر، توں میݙی عبادت کریندیں، تیݙے پیراں تے ورم آ ویندے، میں اللہ توں برداشت نہیں ہوندا، میݙی عبادت گھٹ کر، تھوڑی کر، گھٹ کر، تھوڑی کر۔ ایہو نبی ہے، سر سجدے چ، حسین آ تھئے سوار۔ ہݨ نبی ارادہ کیتے میں سر چاواں، آواز قدرت آئی، میݙا حبیب جے تئیں حسین نہ اٹھے سر نہ چا۔ جتنا میں زور کھڑا لیندا، اتنا تساں کہیں وی پئے لیندے۔ ݙوہیں ہتھ بلند کر کے، حیدری! میݙا اللہ، ایہو تیݙا حبیب ہاں، میں تیݙی عبادت کریندا ہامی، توں آہدا ہاویں جبریل کوں بھیجیندا ہاویں، جبریل ونڄ میݙے حبیب کوں آکھ، میݙی عبادت گھٹ کر، تھوڑی کر، گھٹ کر، تھوڑی کر۔ اوہو تیݙا حبیب ہاں، میں تیݙی عبادت کریندا، حسین میݙی کنڈ تے سوار ہے۔ آواز قدرت آئی ہے، کل آلی ڳالھ کل تے مک ڳئی، ہݨ سجدہ ودھا۔ نبی آہدے، میݙا اللہ کے تک سجدہ ودھاواں، میݙا اللہ کے تک؟ 71 دفعہ تاں پڑھیم سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ آواز قدرت آئی ہے، نہ میں سڄے، نہ تیں سڄے، نہ میں سڄے، نہ تیں سڄے۔ میں 1000 دفعہ آکھساں کھڑا، جب تک تساں ٻولیسو نہ، نہ میں سڄے، نہ تیں سڄے، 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 نہ میں سڄے، نہ میں تیں سڄے، نہ میں سڄے، نہ تیں سڄے۔ اپݨی مرضی نال آیا تے اپݨی مرضی نال۔ سجدہ تھئے لمبا، لمبا سجدہ تھی ڳئے۔ اتنی مولوی صاحب نماز پئے پڑھیندے ہوون، جݙاں تساں ݙیکھسو اتنی دیر تھی ڳئی، سارے پریشان تھیسو، اللہ ڄاݨے مولوی صاحب نوں موت تے نہیں آ ڳئی۔ ہݨ سارے صحابہ پریشان تھی ڳئے، اللہ ڄاݨے کیا ہو ڳیا ہے، اللہ ڄاݨے کیا ہو ڳیا ہے۔ نبی اتنی سجدہ لمبا کر ݙتے، سارے انتظار اچ ہن، اڄݨ آکھسی اللہ اکبر، نبی نہیں آکھیا، اڄݨ آکھسی اللہ اکبر، سر سجدے توں چیسی، وت اسیں سر سجدے توں چیسوں۔ اتنا سجدہ جو لمبا تھی ڳئے، سارے صحابہ پریشان ہن، پریشانی دے عالم وچ۔ ہک صحابی سر چاتے، سامݨے حسین نظر آئے، او سر سجدے چا رکھے۔ میں تاں مسلمان ہی تھی، ہک جملہ آکھی ونڄاں، جیڑھا صحابہ تے نواسے دی شان دا موازنہ ودا کریندے، کہیں صحابی دی جرات نہیں تھی بچے کوں ہٹا چھوڑاں۔ نبی دا سر سجدے اچ، حسین کنڈ تے سوار ہے، سارے صحابہ پریشان ہن۔ ہک صحابی سر چاتے، سامݨے حسین نظر آئے، اس سر سجدے چا رکھے۔ وت ٻئے صحابی سر چاتے، سامݨے نانے دی کنڈ تے حسین نظر آئے، اس سر سجدے چا رکھے۔ وت تیسرے سر چاتے، نانے دی کنڈ تے حسین نظر آئے، اس سر سجدے چا رکھے۔ ہݨ سارے صحابہ دے خیال اچ حسین، سارے صحابہ دے تصور اچ حسین، سارے صحابہ دے ذہن اچ حسین۔ سجدہ اللہ دا پیا تھیندے، صحابہ دے ذہن اچ حسین آ ڳئے، توحید خدا دی ہے، صحابہ دے ذہن اچ حسین، سجدہ اللہ دا پیا تھیندے، صحابہ دے ذہن اچ حسین۔ میں آہدا ہے کوئی مفتی جیڑھا فتویٰ ݙیوے، آکھے تصور حسین نال، خیال حسین نال، تصور حسین نال، خیال حسین نال صحابہ دی نماز باطل تھئی ہووے؟ نانا، کوئی مفتی فتویٰ ݙیوݨ واسطے تیار نہیں کہ تصور حسین نال، خیال حسین نال صحابہ دی نماز باطل تھئی ہووے۔ میں آہدا مسلمان توں بھی لچک پیدا کر، جݙاں تصور حسین نال، خیال حسین نال صحابہ دی نماز باطل نہیں تھیندی، وت مجلس حسین اچ آوݨ نال تیݙا نکاح وی نہیں ترٹدا۔ آ سنڄاݨ تاں سہی اہل بیت دے دروازے کوں۔ اہل بیت آہدے کیکوں ہن؟ نبی تعارف کرا کے ݙسیندے رہ ڳئے ہن۔ شیخ صدوق علیہ الرحمہ ساݙی فقہ دے ٻہوں وݙے محقق عالم دین گزرے ہن۔ شاہد بھائی، شیخ صدوق علیہ الرحمہ اے ڈی صاحب بادشاہ دے دربار اچ ہن، بادشاہ سݙائے۔ بادشاہ آہدے، مناظرہ اے ہے کہ تساں شیعہ آہدے ہو، اے شیعہ کݙݨ کنے کٹیندے ہن؟ تساں شیعہ آہدے ہو کہ حسین نواسۂ رسول نے کربلا دے میدان اچ بغیر دھڑ دے نوک سناں دے اتے حسین دے سر نے قرآن پڑھیے۔ میݙی آلی کار چھوٹا موٹا مولوی ہوویا، ڈھگوسڑا مار چھوڑیا۔ شیخ صدوق علیہ الرحمہ عام ہستی نہ ہن۔ انہاں آکھیا ہاں، اے شیعہ دے کتابیں اچ ہے، اہل سنت دے کتابیں اچ ہے۔ بادشاہ آہدے، اگر توں دلیل رکھدیں، دعویٰ رکھدیں، تاں دلیل بھی ݙے۔ شیخ صدوق علیہ الرحمہ فرمیندن، میں دعویٰ کیتے تاں میں دلیل بھی ݙینداں۔ بادشاہ آہدے، ایویں نہ، ترے دلیلاں گھنساں۔ اللہ دے قرآن چوں ثابت کر، نبی دے فرمان چوں ثابت کر، عقل انسان چوں ثابت کر۔ اللہ دا قرآن بھی گواہی ݙیوے، نبی دا فرمان بھی گواہی ݙیوے، عقل انسان بھی منے۔ شیخ صدوق علیہ الرحمہ فرمیندن، میں قرآن وچوں بھی گواہی ݙیساں، میں نبی دے فرمان وچوں بھی ݙسیساں، میں عقل انسان وچوں بھی ݙسیساں کہ نواسۂ رسول دے سر نے بغیر دھڑ دے نوک سناں دے اتے قرآن پڑھے، اللہ دا قرآن پڑھے سی۔ اے بادشاہ آہدے، شیخ صدوق، میکوں ہݨ توں دلیلاں ݙے۔ پہلی دلیل ݙتی سی، قرآن پڑھ کے آہدے، ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء۔ اللہ دا قرآن پڑھ کے آہدے، تیں قرآن نہیں پڑھیا۔ اللہ دا قرآن پیا آہدے، شہید زندہ ہوندے، شہید زندہ ہوندے۔ اوکوں مردہ نہ آکھیا کرو، تہاکوں اوندی موت دا علم کائنی، بلکہ او اپݨے اللہ دے حضور رزق بھی گھندن۔ عند ربہم یرزقون، وہ اللہ کے ہاں رزق بھی لیتے ہیں۔ شہید زندہ ہوندے، شہید کوں کݙہیں مردہ نہ آکھو، تہاکوں اوندے زندہ ہووݨ دا علم کائنی، او تاں ایویں زندہ ہن کہ اللہ کولوں رزق بھی گھندن۔ بادشاہ سلامت، اللہ دا قرآن پیا آہدے شہید زندہ ہوندن۔ اللہ دے قرآن عملی طور تے نہیں ݙسایا کہ شہید کیویں زندہ ہوندن۔ 10 محرم دی شام نوک سناں دے اتے چڑھ کے نے نواسۂ رسول نے اعلان کیتے، اے دنیا والو، میݙے اللہ دا قرآن سچ ہے، جیں اللہ دے قرآن دی اس آیت دی عملی تفسیر ݙیکھݨی ہووے، میں حسین دے پاسے ݙیکھو، میں نوک سناں دے اتے قرآن پڑھ کے ثابت پیا کرینداں کہ میݙے اللہ دا قرآن سچ ہے۔ پاݨی نہیں میں منگوا رہا۔ ہیں؟ میݙے اللہ دا قرآن۔ آہدے، نبی دے فرمان چوں ثابت کر۔ شیخ صدوق علیہ الرحمہ فرمیندن، اللہ دے قرآن چوں ثابت کر گھدم، نبی دے فرمان چوں بھی ثابت کریساں۔ نبیاں دے سلطان فرمائے، میݙے لوگو، صحابہ کھڑے فرمیندن، اے لوگو، میں تہاݙے درمیان ݙو چیزاں چھوڑی وینداں، اے لوگو، میں تہاݙے درمیان ݙو چیزاں چھوڑی وینداں، ہک قرآن، ݙوجھی اہل بیت، ہک قرآن، ݙوجھی اہل بیت۔ میں نبی کھڑا آہداں، قرآن اہل بیت توں جدا نہیں، اہل بیت قرآن توں جدا نہیں، قرآن اہل بیت توں جدا نہیں، اہل بیت قرآن توں جدا نہیں۔ اگر تساں انہیں نال منسلک رہ ویسو، او ݙوہیں تہاکوں میݙے کولوں حوض کوثر میں محمد تک پڄیسن۔ میں نبی کھڑا آہداں، قرآن اہل بیت توں جدا نہیں، اہل بیت قرآن توں جدا نہیں۔ شیخ صدوق ٻیٹھے فرمیندن، بادشاہ سلامت، نبی نے آکھے، قرآن اہل بیت توں جدا نہیں، اہل بیت قرآن توں جدا نہیں۔ نواسۂ رسول نے 10ویں دی نمہار نوک سناں دے اتے قرآن پڑھ کے ݙسا ݙتے، لوگو، میݙے نانے دا فرمان سچ ہے، نانے دا فرمان سچ ہے۔ نانے فرمایا ہا، قرآن اور اہل بیت ہک ݙوجھے دے نال منسلک ہن، اہل بیت قرآن توں جدا نہیں، اہل بیت قرآن توں جدا نہیں۔ لوگو، کہیں شہید میݙے نانے دے اس فرمان دی عملی تفسیر نہیں ݙتی۔ او میݙی طرف ݙیکھو، میں تہاکوں اعلان کر کے پیا آہداں، تساں ساݙا سر تن توں تاں جدا کر سڳدے ہو، لیکن ساکوں قرآن توں جدا نہیں ویکھے۔ بادشاہ آہدے، عقل انسان چوں ثابت کر۔ شیخ صدوق علیہ الرحمہ فرمیندن، اللہ دا قرآن پیا آہدے، بروز محشر ہوسی، نفسا نفسی دا عالم ہوسی، قیامت دے ݙینہوار ہوسی، ہر بندہ اپݨے پسینے شرابور ہوسی، اپݨے پسینے گٹکیاں کھڑا کھاندا ہوسی، ہر بندے کوں جیڑھا نا اوندا اعمال نامہ اوندے ہتھ اچ ݙتا ویسی۔ جݙاں اعمال نامہ اوندے ہتھ اچ ݙتا ویسی، گناہگار بندے دا اعمال نامہ اوندے ہتھ اچ ݙتا ویسی، او اپݨے اعمال نامے ݙیکھ کے منکر تھی ویسی، مکرݨ لڳ ویسی، آکھسی، اے گناہ لکھے کھڑن، میں کائنی کیتے، اے گناہ لکھے کھڑن، میں کائنی کیتے۔ اس ویلے اللہ تعالیٰ ایندے زبان تے ایندی مہر لا ݙیسی، ایندے ہتھ تے ایندے پیر، ایندے ہتھ تے ایندے پیر گواہی ݙیسن، آکھسن، میݙا اللہ، تیݙے فرشتے سچ کھڑے آہدن، تیݙے فرشتے سچ کھڑے آہدن، ایں ساݙے نال اے گناہ کیتے ہن۔ ہتھ آکھسن، ایں ساݙے نال اے گناہ کیتے ہن۔ گناہگار بندے دے پیر آکھسن، ایں ساݙے نال ٹر کنے اے گناہ کیتے ہن۔ میݙا اللہ، تیݙے فرشتے سچ لکھی کھڑن، اے کوڑ کھڑا مریندے۔ شیخ صدوق فرمیندن، اے بادشاہ سلامت، عقل نال سوچ، جݙاں بروز محشر گناہگار بندے دے ہتھ تے پیر، گناہگار بندے دے ہتھ تے پیر اللہ دی ݙتی ہوئی طاقت نال ٻول سڳدن، اللہ دی ݙتی ہوئی طاقت نال حسین دا سر نہیں ٻول سڳدا؟ عزت بھی بڑی تھی، مصیبت بھی بڑی تھی۔ ݙو بھرا ہن عالیہ سئیݨ دے، ہک دا لقب امیر ہے، ٻئے دا لقب غریب ہے۔ لیکن امت دا انصاف ݙیکھ، جیڑھا امیر ہا، اوندے جنازے تے تیر ہن، جیڑھا غریب ہا، اوندا جنازہ تیراں تے ہا۔ بھیݨاں جنازہ سجا ݙتے، بھرا جنازہ چا کے ٹر پئن۔ ارادہ ہا، نانے دے پہلو نال میں بھرا کوں دفن کر چھوڑیساں۔ وستی گھمن دے شریف عزادارو، اس ویلے قیامت دا منظر ہا، جݙاں بھیݨ ٻیٹھی ہی تݙے دے اتے، دروازے دے اتے حسین بھرا دا تیراں آلا جنازہ گھن کے واپس ولے۔ جݙاں بھرا دے جنازے تے تیر ݙٹھن سی، علی دی دھی توں مصلیٰ چھٹ ڳئے۔ ایویں بھرا دے جنازے دے قریب آئی اے، فضہ روایت کریندی ہے، آہدی ہے، میں ݙٹھے، میں سوچے بھرا دے جنازے توں تیر چھکیسی، بھرا دے کفن توں خون صاف کریسی، لیکن اللہ گواہ ہے، علی دی دھی حسن دے جنازے دے قریب نہیں ڳئی، حسین دے ڳل اچ ٻاہیں چا پیندی ہے۔ کہیں ویلے حسین دی گردن دا بوسہ گھندی ہے، کہیں ویلے حسین دے پیر رخساراں دا بوسہ گھندی ہے۔ فضہ روایت کریندی آہدی ہے، سئیݨ، جنازہ حسن دا ہے، تساں حسین دے بوسے گھندے ہو۔ فضہ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، اماں، اماں، میں نانے توں سݨدی ہامی، نانا آہدا حسن امیر ہے، حسین غریب ہے۔ اماں، میݙے امیر دے جنازے دا اے حال ہے، اللہ ڄاݨے میݙے غریب دا جنازہ۔ جزاکم اللہ، جزاکم اللہ۔ 10ویں دی صبح ہے، حسین دے باغ تے لوٹی پئے ڳئی ہے۔ نماز دا ویلا تھئے، اکبر کوہا ٻیٹھے، عباس کوہا ٻیٹھے، گھوڑے دی زین توں لہہ ٻیٹھے۔ میں تے آہدا رہنداں، اے جبریل دے پر نہ ہن، بتول دی جھولی نہ ہئی، نانے محمد دے مونڈھے نہ ہن، کربلا دی تپدی ریت ہئی۔ لہہ ٻیٹھے، آہدا ٻیٹھے، هل من ناصر ینصرنا، لوگو میں غریب ہاں، اللہ گواہ ہے، جیندے کولوں تیر ہا، اس تیر مارے، جیندے کولوں نیزہ ہا، اس نیزہ مارے، جیندے کولوں پتھر ہئی، اس پتھر مارے، جیندے کولوں کوئی ہتھیار کائنا ہئی نا، او کربلا دی تتی ریت چا کے غریب دے زخماں تے کھڑا مریندے۔ غریب دا انداز بدل ڳئے، آہدے، میں اے نہ آہدا میکوں نیزے نہ مارو، میں اے نہ آہدا میکوں تیر نہ مارو، آہدا ایہو کجھ ہاں، هل من ذاهب يذب عن حرم رسول اللہ، تہاݙے چ کوئی ہے جیڑھا محمد دیاں دھیاں دے برقعے بچاوے؟ تہاݙے چ کوئی ہے جیڑھا علی دیاں دھیاں دی چادراں بچاوے؟ جزاکم اللہ۔ بھیݨ نے ایہا صدا سݨی اے، آہدی، اماں فضہ، ونڄ میݙے بھرا کوں گھن آ۔ جݙاں بھیݨ دے سامݨے آ کھڑے، بھیݨ پچھدی ہے، ہیں ویر، تیں آکھے میں غریب ہاں؟ آہدے، ہاں بھیݨ، میں آکھے میں غریب ہاں۔ آہدی ہے، ویر، تیں کیوں آکھے میں غریب ہاں؟ ݙیکھ، توں تاں کائنات دا سب توں وݙا امیر ہیں۔ حسین ݙیکھ، تیݙا بھرا امیر، تیݙا بابا امیر، تیݙا دادا امیر، تیݙی دادی امیر۔ حسین، توں تاں کائنات دا سب توں وݙا امیر ہیں۔ ایویں بھیݨ دا سر چم کے آہدے، بھیݨ، میں کائنات دا سب توں وݙا غریب ہاں۔ آہدی، کیڑھی چیز غریب کیتئی؟ حسین ݙیکھ کے آہدے، جیڑھے ویلے دا میݙا غازی زین توں لہہ ڳئے، اس ویلے دا میں غریب ہو ڳیاں۔ آ کھڑے، نانے دی امت کجھ نہیں سی منیا۔ کربلا دی زمین تے ہتھ رکھیسی، کربلا دی زمین تے ݙیکھ کے حسین کھڑا آہدے، کربلا دی زمین، میکوں سنڄاݨ میں کون ہاں؟ زمین کربلا آہدی ہے، توں اللہ دی حجت ہیں، توں کائنات دی حجت ہیں، توں حجت خدا ہیں۔ سید آہدے، جے میں اللہ دی حجت ہاں، وت کجھ میں آکھاں توں منیسیں؟ زمین ہل ڳئی، آہدی، حسین کیا منواوݨا چاہندیں؟ سید آہدے، زمین، میں سجدہ ݙیوݨا ہے، ایہو کجھ آہداں، تھوڑی جی جھکی ہاں، تھوڑی جھکی ہاں، میکوں بھیݨ کسدا نہ ݙیکھے۔ جی جیویں زمین جھکی تھئی ہے، جیویں خیمے دے در تے کھڑی ہے، آہدی ایم، توں تراب ہیں، میں ابو تراب دی دھی ہاں، حکم ݙیندی ہاں، تھوڑی بلند ہو، میں بھرا دا سجدہ ݙیہدی ہاں۔ زمین بلند ہووݨ لڳی ہے، زمین کربلا ہل ڳئی ہے۔ آہدی ہے، مولا تساں آہدے ہو جھکی ہو، او کھڑی آہدی ہے اچی ہو، میں کیندیاں مناں؟ سید آہدے اوندیاں من جئیں شام ونڄݨا ہے۔ سید آہدے اوندیاں من جئیں دربار ونڄݨا ہے۔ ألا لعنة الله على القوم الظالمين۔